Lergem, c'est un expert en management et marketing du sport. Il est diplômé de l'IHEC en marketing, un DEA en management à l'AFSEC de Tunis. Il a été enseignant à l'IHEC de 2004 à 2015. Il a été enseignant à l'ICEP à Ksar Saïd 2016 et 2017. Et puis tout le monde connaît la signature REH, Rafiq Lergem de la presse, qui est depuis quelques années journaliste et actuellement le chef de service sport de ce prestigieux journal. Et puis sans oublier quelques expériences à la télévision nationale, c'est là où on s'est rencontrés, à Radio Jeune, Express FM. Et puis il est aussi instructeur formateur à l'Académie nationale olympique tunisienne. مرحبا بكم الكل. فرحان برشا اليوم نكون معاكم. C'est un honneur pour moi, شرف كبير. On peut pas dire non للحاجة في الكلوب افريكان. Et j'assume et j'affiche مش حاجة شرف لي كبير ياسر معناتها. Je fais partie de cette grande famille. الكتاب هذا comme son nom l'indique comprend le management le marketing du sport هبط في جانفي اللي فات. ولكن بديت ça fait عام خدمت عليه. Entre temps, j'ai eu des contraintes familiales. Le baba توفى وبعدهم يتوفى dans 5 mois. Donc قصيت عليه مرتين ثلاثة. Donc mais ça m'a pris en tout et pour tout pratiquement 10 أشهر. Mais الفكرة كانت عندي من قبل من 2014-2015. شفت كونه il est quand même وقيت كونه on enrichit la bibliothèque بكتاب modeste مش حاجة extraordinaire. حاولت يكون الكتاب هذايا ان اوتي دو ترافاي بور لي ديريجون حتى اللي ما عندوش هكا ان نيفو هكا ابروفوندي او مانجمنت يبو سو ريتروفي مي فما ان سارتان مينيموم الحق معناتها موش صعيب كان كونك لاكسيسيبيليتي او ميم طون ما نتيحوش في الباناليزاسيون مش حاجه سهله معناتها يلزمك توفر كالكو شوز دو سيانتيفيك دو ميثوديك دو سيريو اي او ميم طون ما تيحش في الباناليزاسيون الدومين هذا سي ان دومين مارجيناليزي في تونس que ce soit في القرايه on n'accorde pas beaucoup d'importance au management du sport حتى كي نشوفوا توا في الهيئات المديره في نادي الفريق وغير نادي الفريق نلقاو par exemple le club africain le point fort نتاعها c'est les cadres depuis توا 20 ans 25 ans donc le point fort نتاعها c'est les cadres peut-être c'est un club يظهر كونه mal géré mal gouverné بالمشاكل اللي فيه وكل l'accumulation نتاع الواحد certains échecs sportifs mais finalement c'est un club au potentiel extraordinaire en cadre. ممكن سي لو ميور كلوب في تونس دو لوان. الكتاب هذايا فيه 3 شابيتر دونك حكيت في الشابيتر الاول على كونه السبور سي اون اكتيفيتي ملتي ديمونسيونيل فيها ابعاد برشا ما فيهاش كان لاسبي سبورتيف فما لاسبي économique, فما l'aspect culturel, فما l'aspect social, فما l'aspect politique. J'ai essayé de définir les 4 aspects هذوما en donnant des exemples. Il y a un poids économique. Le sport mange une activité de loisir. Non, non, c'est une science, c'est une industrie, c'est un business qui crée de la richesse. في الشابيتر الثاني دونك حاولت كونه سميته حكيت على لي برانسيب دو مانجمنت دو سبور ما حبيتش ندخل برشا في الديتاي انكور اون فوا باش العبد اللي باش يقرا ما يلقاش روحه دون دي كونسيبت تري لور صعاب كومبلكس يفد حكيت زاد على لورغانيزاسيون لا بارتي ستركتور هي سي اون بارتي فوندامونتال في السيونس دو مانجمنت on peut pas gérer sans avoir des connaissances en organisation qui fait on crée une structure, qui fait on anime une structure, qui fait une coordination, qui fait on implique un système d'information, qui fait on affecte les ressources humaines. Qui dit structure dit ressources humaines, dispatching, affectation, etc. etc. حكيت على GRH في السبور. تمشي لأمريكا كي تقول مانجمنت عندي صاحبي أمريكاني يقول لي مانجمنت تول سي لا GRH. في أمريكا المانجمنت ماهوش استراتيجي ماهوش الكوتي تكنيك دونك سي لا GRH. Comment gérer les hommes H majuscule. Donc حكينا على البون gouvernance معناتها بون gouvernance معناتها la gestion des conflits brièvement et toujours avec des exemples. شنو هما les exemples فما des exemples réels جبناهم من تونس ولا جبناهم ليشيل انترناسيونال يعطيك الصحة وفما زاد des exemples simulés. الشابيتر الثالث on a attaqué le partie marketing du sport. نربط برشا مانجمنت ماركتينغ لي دو نوسيون سون انترديبوندونت اليوم حتى مش في السبور برك بو با بارلي دو مانجمنت سون بارلي دو ماركتينغ حكيت على الماركتينغ شو معناتها ماركتينغ شو هما لي 4 بي نتاع الماركتينغ برك الله برشا عباد يصوروكم يقراو يعرفوا شو معناتها 4 بي مي اكثر لابليكاسيون نتاعها في السبور وبعد حكيت ركزت على كيلكو زوتي دو ماركتينغ دو سبور اللي هما اون فوغ
حكيت على البروموشن حكيت على il y a beaucoup de techniques qui ont été traitées avec des exemples. Voilà, et j'ai terminé avec une conclusion. Donc هذه la première édition. Deuxième édition باش تكون فيها des exemples اكثر. فما d'autres aspects que j'ai pas touché في الفينانس في الكنترول دو جيستيون في البودجيتيزاسيون اكثر ومش نخدم اكثر على رياليتي تونيزيان. باغ اكزومبل النورم 40 اللي هي مدوخه الناس الكل. نورم 40 اليوم في الكونتابيليتي في السبور في الفيدراسيون في الكلوب سيستيم نخدموا به سي ان سيستيم كونتابل تسمى نورم 40. بارتي جاي ممكن في المره الجايه باش نحكي على ليفينمونسيال. ليفينمونسيال في السبور اللي هو ديجا فما دي كورسوس البرا في ليفينمونسيال. واحد يمشي يقرا يخرج يلي سبيسياليست اون ايفينمونسيال سبورتيف. دونك هذا هو دونك ça s'adresse à tout le monde. Les dirigeants d'abord, mais les entraîneurs et les autres composants du sport, les passionnés du sport. Écrire un livre, مش حاجة سهلة في تونس. J'ai pas d'éditeur, c'est moi qui ai financé l'édition. Et je remercie mon journal, la presse, اللي هو عاوني في l'édition. مش معناتها عاوني، معناتها عمل لي سوق، mais أنا دفعت. Je n'ai pas d'éditeur parce que l'édition في تونس c'est quelque chose. هذا يستحق séminaire وحده. C'est pas encourageant. ديستريبيوسيون كيف خدمت السنه بطريقه امبو ما حطيتوش برشا في المكتبات. جو في دو لا ليفريزون ا دوميسيل. نخدم مع البارام تاعي ارامكس اللي هو يوصل ا دوميسيل. دونك العباد يدخلوا ريزيرف الكوبي نتاعهم يبعث لي دوني فيا ارامكس نوصلهم حتى سور بلاس. سا مارشي او الكوبي بعتها في قلب الشتاء في الكيف. دونك يزون دو اتوندر 3 ايام حتى اللي نتنحى من الثلج باش نجم تدخل كهرباء. لا بروميير كوبي حاجه ما ننساهاش. ومدام نهى سعد فوالا اول كوبي نحييها معناتها في المناسبه هذه نفهم باهي. اللي قاعد في مخي سي لو تيرم ملتي ديمونسيونيل دو سبور اللي ديما ترجع له. لا ريبونس الشابيتر الاول اسمه لو سبور اون اكتيفيتي ملتي ديمونسيونيل. دونك il y a 4 dimensions. La dimension politique, la dimension économique, la dimension culturelle et la dimension sociale. Le sport mouche une simple activité technique, compétition, et ça s'arrête là, l'activité de loisir. Il y a un aspect social, c'est fait par l'homme. Et c'est pour l'homme. Il y a des relations humaines qui naissent autour de l'activité sportive. Quand on parle des relations humaines, نمشي من الكومبليمونتاريتي للريبارتيسيون دي رول حتى الكونفلي حتى la haine. كل شيء موجود. أي حاجة فيها rassemblement des êtres humains. Donc c'est une dimension sociale. اليوم le sport c'est un facteur d'intégration sociale. كيما نجم يكون un facteur نتاع désintégration. La dimension économique c'est une dimension de fait. C'est une dimension incontournable. اليوم نحكيو على sport حتى كيبدا sport amateur. Il y a un minimum de professionnalisation. C'est une industrie, femme a des matières premières, des ressources, des inputs qui sont traités, femme a des décisions, femme a des gens qui prennent la décision, donc femme a des outputs, décisions. C'est un système qui fonctionne, donc femme a dimension économique. Il y a de l'argent qui circule dans le sport. السبور يجيب الفلوس يستهلك فلوس ويجيب فلوس. السبور اليوم كيف سي ان دومين او لا كرياسيون دو بروجي مشيت له برشا. اليوم في الكولتور انتربرونوريال اون انكوراج لي جون ديبلومي ا كريي دي بروجي في الدومين سبورتيف. دونك سي اون ديمونسيون ايكونوميك ما نجموش نبعدوا عليها برشا. دونك ديمونسيون بوليتيك هي سي اون ديمونسيون ركزت عليها برشا زاده. اليوم السبور سي ان كيفي دو سبور ساعات اللي يقولوا لي الفو كيفاش نفصلوا الرياضه على السياسه. ما تنجمش تفصل الرياضه على السياسه. انت كي تعرف الرياضه تعرف السياسه. تفصل الرياضه عن التوظيف السياسي. حبيت نعرف وين الديفيرونس تصير في لي كلوب سور كيل بارتي من لي 4 ديمونسيون اللي تحكي عليهم باش نعرفوا احنا غدوه باغ اكزومبل سي اون فو ايدي نوتر كلوب اون ديتيكت ديفيرونس وين اي اون اساي دو بوسي لا دون. La dimension économique est une dimension اللي هي مش bien développée في تونس. On a juste la dimension sociale comme étant حاجه اللي هي le choix d'un sport, faire du sport à titre de loisir, c'est quelque chose qui intéresse l'être humain au bidou. C'est un loisir, c'est une façon de gérer الوقت نتاعو. C'est une façon de se معناتها façon باش يقاوم امراض par exemple. C'est toujours la dimension sociale. La dimension اكثر dimension اللي هي marginalisée, la dimension économique. في sens la gestion نتاع les ressources. اي كلوب تلقى في تونس تلقى كلوب تري ريش. Mais المشكله مش كما قلت لك من الاول في لي ريسورس كيفاش موجودين ولا كيفاش ont été affectés. يعني avec les mêmes ressources, avec le même budget, avec les mêmes ressources humaines, avec le même matériel infrastructure, est-ce qu'on peut avoir des résultats meilleurs? وهوني فما نوسيون اخرى ما حكيتش عليها هو كونه اش معناتها ريوسير في السبور. نهز تيتر
با فورسيمون نجم نكون هاز تيتر وانا جو سوي تري مال جيري ونجم بالعكس نتكلاس السادس السابع بوندون 2 3 4 ans جو نغاني با دو تيتر مي جو جير تري بيان لي ريسورس اللي عندي فما اون ستركتور دونك بصفه عامه لي ديفايونس باش ما نكثرش عليكم دابور اول ديفايونس هو كي في كوا لي ديسيدور في الدومين سبورتيف في لي كلوب كيل كو سوا لو سبور مش فوتبول بركه لي ديسيدور تلقاهم سورتو اللي يحكموا تلقاهم دي جون qui sont bailleurs de fonds ولا qui ramènent de l'argent ولا qui sont imposés par les mécènes في ثلاثه حاجات هذوما يجب يكون الانسان مش كومبيتون مي il s'impose de fait يقول لك انا نجيب الفلوس انا اللي نقرر انا اللي نحكم دونك حتى كما قلت ملول كي يجيب عباد اللي عندهم لو بروفيل ils sont معناتها étouffés مخنوقين مش حتى مخنوقين حتى كي يعطيه مارج حتى كان تلقاه بارادوكسالمون فما دي زيتود تعملوا تلقاه لو بروميي ديسيدور تلقاه عنده لو بروفيل مي كي يدخل في السيستيم بيزي نتاع السيستيم الغلط نتاع اللي في تونس يولي تلاحظوا برشا عباد يتبدل بالوقت يولي عنده دي ريفلكس تاع واحد ما عادش حاب يخرج من الكرسي يولي وذيني يولي ما يقراش برشا القدام يلوش كان على التري كورتيرم يولي تحسه هو يحب يخدم ليماج نتاعو راهو سي ان سيستيم. في لو كوتي سبورتيف la psychologie du consommateur c'est les émotions c'est la passion. Donc حبيت نسأل أنا في les 4 P متاعك est-ce que vous avez intégré c'est-à-dire la passion et l'émotion et comment traiter voilà comment c'est-à-dire approcher ce consommateur là qui est passionné qui a des critères non rationnels de choix ou elle de peut-être d'interaction avec son club. في كلوب احنا حتى في دي سيتواسيون نورمال تلقى البريزيدون يفو مش حتى في الكلوب في الفيدراسيون تشوفوهم اليوم فما دي فيدراسيون ما تعرف حتى حد تعرف كان رئيس مش هو رئيس شخص الرئيس دونك فما بيرسونيفيكاسيون كبيره دونك ستيل اوتوريتير اللي هو لو ستيل طاغي. ديفايونس اخرى لو مونك ديفالواسيون ما عندناش لي زوتي نتاع ليفالواسيون ما نعرفوش كيفاش فينالمون ايه به اش معناتها انا اسكو جي ريوسي ولا ابار لو فيت ربحت ولا ربحتش التيتر عندي تابلو دو بور في دي انديكاتور ما عنديش شنو معناتها اعطيني دي انديكاتور نحكم بهم بودجيتير فينانسيي دي انديكاتور ماركتينغ دي انديكاتور دو ديفلوبمون ما فماش سي اون ديفايونس انورم اي لا ديفايونس اخرى زاد انورم هي لابسونس دو ستركتور لا نون ستركتور معناتها تلقى انسان يخدم ان كوميتي تيوريك فيه 6 7 عباد دي كوميسيون ساعات ابستريت في الخيال وتلقى بعد لي انترفيرونس كل شيء يمشي ويدور عند لي مان دو بريزيدون ولا لو فيس بريزيدون كان هو انفلوون في العالم كامل entre 2 et 3% du PIB mondial c'est créé par le sport 2 à 3% le PIB تاع sport في البلدان en voie de développement le sport ne participe que pour 4 pour 1000 واقل من 4 pour 1000 واضحه toute la différence est là. في العالم برا le sport c'est une industrie معناتها c'est un secteur qui fait partie من السيكتور tertiaire c'est une branche d'activité تخدم العباد فيها des consommations فيها des lois وفيها surtout une répartition de richesse فما ناس تخدم فما ناس تعمل بلان كارير في السبور. كيفاش اليوم كان on arrive à professionnaliser si on veut se dire on va professionnaliser les clubs في تونس الهيكله مينيمال باش نبداو بها معناها اليوم شنو هما لي بوست كلي ولا لو مينيموم روكي ولا لا سكيليت qu'il faut mettre en place pour démarrer une structure professionnelle dans des clubs في تونس. une structure minimale على الاقل فيها un manager مش forcément le président du club. Il doit déléguer quelqu'un qui va faire le gérant. C'est une fonction de manager sportif. مش directeur sportif في الفوت بركة un manager, un directeur exécutif. سميه شو تحب تسميه. Quelqu'un qui fait معناتها الكورديناسيون بين الكوميتي ديريكتور اللي هو في النيفو استراتيجيك اللي يغزر القدام يخمم على المسير لي سيكسيون يجيب الفينانسمون يجيب سبونسور ما يتلاش يراو رئيس نادي بكاس ناقص ولا بطاوله ناقصه في سي با سي زافير. اي دونك فما زاد بوست نتاع لي كورديناتور يخدموا بيه برشا برا لي كورديناتور ابار معناتها المانجر تلقاه الى افكت عنده زوز 3 4 كورديناتور معاه هما كيفون كنافيت ما بين النيفو اوبيراسيونيل لوط نتاع السيكسيون والنيفو انترميدير اللي فيه هو والكوميتي ديريكتور. فما سيرتان بوست اون ستاف جوريديك لوجيستيك اليوم ريسبونسابل لوجيستيك حاجه انكونتورنابل يتلعب جيستيون دي ستوك يتلعب ليبرجمون يتلعب لي فلو هذوك نتاع جيبان الماتريال هزان فهمت دونك سي ان بوست اللي عندي انا ساكري بوست كومونيكاسيون اللي موش بشرطه اتاشي دو بريس العباد يصير كونفوزيون راهو لو ريسبونسابل كوم موش لاتاشي دو بريس لاتاشي دو بريس
fait partie de ce qu'on appelle le responsable. Le responsable com, il communique avec le public, les adhérents, il communique avec les sponsors, avec les collectivités, avec les parties externes, avec le personnel داخلاني. وentre autres, يعطيك الصحة. وentre autres, il gère la relation média. Donc, فما responsable com ومعها attaché de presse. باش نعطي اكزامبل اللي طلبت مني بنش مارك معناتها ان اكزامبل. انا عندي ليكزامبل دو ريوسيت في المانجمنت دو سبور سي l'Olympique Lyonnais. ميشيل اولاس عندي انا سي مون ايدول. كيف الاجابه معناتها l'Olympique Lyonnais ماهوش كلوب بروفيسيونيل سي اون سوسيتي نتاع ديفيرتيسمون عندها داس اسمه الكره. l'Olympique Lyonnais ينظم دي سبيكتاكل ينظم حفلات ويدخل من الفلوس عندها كل شيء. عندي انا ميشيل اولاس سي لينوفاتور نجموا نتبعوه في حدود المعقول. نشكركم الكل مرة أخرى. نشكر اللي كلوبيست على البادرة هذه. تشرفت برشا كنت معكم اليوم. فرحان برشا اللي تعرفت عليكم. ممكن هكا فسافاس أكثر نعرفوا بعضنا مي إن شاء الله ما تكونش المرة الوحيدة نتقابلوا فيها. سايتي ان جراند اونور بور نو. وأنا نفرح برشا كي نشوف عباد بالمستوى هذايا العلمي والأخلاقي والثقافي والكاليتي والتونور نتاع لي ديسكوسيون اللي عملناه. أنا حاجة تشرفني برشا. اي ميرسي 1000 فوا. خليني انا